ئەسسالامۇئەلەيكۇم، پەزىلەت تائام پىشۇرۇق سالونىدىكى سۆيۈملۈك خانىملار، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەندىن سىلەرگە ئوتلۇق سالام. بۈگۈن ئۆتۈلىدىغان دەرس سۈزمە پىرەنىكى. بۇنىڭغا كېتىدىغان ئاساسلىق ماتېرىياللار ئۇن، 200 گرام ئۇندىن، يەنى ئائىلىدە ئۆزىمىز ئىشلىتىدىغان ئۇنلاردىن 200 گرام. سۈزمىدىن 100 گرام، يەنى تاتلىق سۈزمىدىن 100 گرام. سېرىق ماي، تۇزسىز سېرىق ماي، ئۆي تېمپېراتۇرىدا ئېرىتىۋالغان تۇزسىز سېرىق مايدىن 100 گرام. مۇۋاپىق مىقداردا شېكەر. ما كۆپتۈرگۈچتىن 3 گرام. ئۇندىراق جىقراق قىلماسىڭىز، 5 گرامدىن ئېشىپ كەتمەسلىك كېرەك. ئەگەر كۆپتۈرگۈچ ئىشلەتمىسىڭىز، سودادىن 1 گرام ئەتراپىدا قىلسىڭىز بولىدۇ. كېتىدىغان ئاساسلىق ماتېرىياللار مۇشۇ. ئەمدى ئۇنغا ما ئۆي تېمپېراتۇرىدا ئېرىتىۋالغان ما سېرىق مېيىمىزنى تۆكۈپ، بۇنى قۇم ھالەتكە ئەكىۋالىمىز. بۇنى مۇشۇنداق قۇم ھالىتىگە ئەكەپ بولغاندىن كېيىن، ماۋۇ پودافىننى، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ سۈزمىنى، بۇ سۈزمىنى مانا مۇشۇنداق ئارىلاشتۇرۇپ، بۇنىڭدا خېمىر يۇغۇرۇۋالىمىز. خېمىرنى مۇشۇ ھالەتكە ئەكىلىمىز. مۇشۇ ئۇننى، سېرىق ماينى بىلەن يېگۈزۈپ، قۇم ھالەتكە ئەكىلىپ، ئاندىن ما 100 گرام سۈزمىمىزنى سېلىپ، ئاندىن كېيىن سۈزمە بىلەن ما قالغان مەشغۇلاتنى ئېلىپ، يۇغۇرغاندا مۇشۇنداق خېمىر ھالەتكە، مۇشۇنداق ھالەتكە كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇنى ئەمدى 10 مىنۇتتىن 15 مىنۇتقىچە تىندۇرۇپ قويىمىز. خانىملار، ئەمدى ھېلىقى ئەبيەمقى يۇغۇرۇۋالغان خېمىرىمىزنى مۇشۇ ھالەتكە ئەكىلىمىز. مۇشۇ زوگۇلنى 20 گرام ئەتراپىدا قىلىپ قىلىۋالساڭلار بولىدۇ. ئەبيەم يۇغۇرۇۋالغان خېمىرنىڭ، ئاشۇ خېمىرنى 20 گرام ئەتراپىدا، ھەر بىر زوگۇلنى 20 گرام ئەتراپىدا قىلىپ، ئەمدى بۇنى يايىمىز. بىر قولۇمدا تېلېفون تۇتۇپ، بىر قولۇمدا قىلغاچقا سەل ئەپسىز بولۇپ قالدى. بۇنى مۇشۇنداق يېيىپ، ئەمدى ما شېكەرگە باسىمىز. بۇنى مۇشۇنداق تەكشى بېسىپ، ئاندىن بۇ باسقان قىسمىنى ئىچىگە قاتلاپ، ئاندىن كېيىن يەنە بىر قېتىم قاتلايمىز بۇنى. يەنە بىر قېتىم مۇشۇنداق قاتلايمىز. مۇشۇنداق. مانا مۇشۇنداق قاتلايمىز. قاتلاپ، بۇنى شېكەرگە يەنە بېسىپ، ئالدىن تەييار قىلىۋالغان، بېسىپ ئالدىن تەييار قىلىۋالغان لىسىمىزغا تىزىمىز بۇنى. ماي قاغاچ سالساڭلارمۇ بولىدۇ، سالمىساڭلارمۇ بولىدۇ. ماي قاغاچ بولمىسا، لىسىڭلارنى ئازراق بىر قۇر مايلىۋېتىپ، ئاندىن كېيىن تىزساڭلارمۇ بولىدۇ. ماي قاغاچ بولسا، خانىملار، ماۋۇ ھازىر ئەمدى زوگۇلدىن مۇشۇ سۈزمە پىرەنىك ھالىتىگە ئەكەلدۇق، ھەممىسىنى مەشغۇلاتنى ئېلىپ قىلىپ بولدۇق. بەزىلىرىگە مەن شېكەر ئۆزىنى قىلىپ قويدۇم. بەزىلىرىگە قارا كۈنجۈت ئارىلاشتۇرغان شېكەر بارتتى. ئاشۇنىڭغا مىلەپ قويدۇم. ئاشۇ ئەبياقى ئۆلچەمدە مۇشۇنچىلىك چىقىدۇ. بۇ كىچىك ئۆلچەم. ئەگەر كۆپەيتىمەن دېسەڭلار، يەنە بىر قاتلىساڭلار بولىدۇ. ئەمدى بۇنى ئالدىن قىزىتىۋالغان دۇخوپكىغا سېلىپ، 160 بىلەن 170 گرادۇس ئارىلىقىدا ئاستا-ئۇستا ئوخشاش قىزىغان دۇخوپكىغا سېلىپ، 15 مىنۇت پىشۇرىمىز. ئەمدى پىشقان ھالىتىنى كۆرەيلى. خانىملار، سۈزمە پىرەنىكىمىزمۇ تەييار بولدى. مۇشۇنداق سۈزۈك چىرايلىق پىشىدۇ. بۇ 20 گرادۇس، 20 مىنۇت ئەتراپىدا پىشىپ چىقىدىكەن. ئاستى پىشقاندىن كېيىن تۆپىسىگە يۆتكەپ پىشۇرساڭلار بولىدۇ. ئەبيەم 15 مىنۇت ئەتمەي، 20 مىنۇت ئەتراپىدا پىشىدۇ. ئاستىسىنى ئالماشتۇرۇپ. بۇ ناھايىتى يېيىشلىك، تەملىك بولغان، ئۇنىڭ كەينىدىن چاققان پىشۇرىدىغان پىشۇرۇقلارنىڭ بىر تۈرى. بۇنىڭدىكى خۇرۇچلارمۇ بەك جىق كەتمەيدۇ. شۇ سۈزمە، سېرىق ماي، ئۇن، شېكەر، ئۇندىن كېيىن پودافىن ناھايىتى. ئۈچ تۆت يالغۇز نەرسە كېتىدۇ. ئائىلىدە سىناپ باقساڭلار بولىدۇ. داستۇرخانلارنىڭ يارىشىغى بولغۇسى. دەرس تامام. خەير خوش، ئاللاغا ئامانەت.